ንጀነራል ጻድቃን ንምንታይ ኢና ክንረኽቦ ደሊና ኢሉ ሰልጠነ ግርማይስ መልስ ይብሉ ለነቱ ጉዳይ ሰልጠነ ግርማይ ብርጌድ ንሓመዱ ንምንታይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ጀነራል ጻድቃን ክረኽቦ ደልዮም ንምንታይ ገንዘብ ዋጽስ ብዘሎ ዝብል ንብዙሕ ሓሳባት መዘራረብ ኮይኑሎ ክትሰምዑ ኢኹም ካብ ኣፉ ማለት እዩ ወይ ካብ ባዕሉ ኢምፐርሰን ኢንፍሌሽ ሓራይ ንሱ ጥራሕ ግን ኣይኮነን ዳን ወድ መምህር ነዞም ስነ ጥበባውያን ገለ ዝበሃሉን መልስ ክንህቢና ኢሎም ዝመፁ ስነ ጥበባውያን ማለት እዩ ደቂ ሰብ ስልጣናት ኤርትራውን ዝሓወሱ ስለ ዝኾኑ ገለገሊኦም ስነ ጥበባውያን ብትክክል ስነ ጥበብ ሰሪሖም ዝነብሩን ዝበልዑን ነዚኦም ኩሎም ሲ ግቡእ መልሲ እዩ ኢሉ ዝቕመጡ ኣነ እኮ ሓፂብካ ምስጣሕ እየ ዝብሎ ግን ሓፂቡ ሰጢሕዎም ኣሎ ጽቡቕ እዩ ከምዚ ነገር እንድሕር ዳን ቆማጣ ካላል ነው ገብቶ ይፈተፍታል ኢሉ መለስ ዜናዊ እንድሕር ዳን ዝኾነ ሰብሲ ልኩዕ ተዘይብካስ ጸገም ይፍጠር እዩ ሶ ጸገም ከይፍጠር ከዓ ከምዚ ዝኣመሰሉ ታይም ዘሎም ካሚካዘ ዲኹም ዘልኩሞ ማለት እዩ ኣድለይቲ መፈንዳእቲ ነዚ ሓሶታት ማለት እዩ ሓራይ ኣብ ትግራይ ብዙሓት ሰባት ጽቡቕ ሬት ከም ትሆኒ ኦፍ ኮርስ ኣፍተ ቪድዮታት ማለት እዩ ግን ካብዚ ውፅእ ብዝበለ ወይ ከዓ ፍሊ ብዝበለ መልክዑ ግን ብዙሕ ሰብ ከዓ ነዚ ጉዳይ ዘይተሰምዖን ትንሕና ንዛረቡ ሓደ እዩ ከዓ ብዘይተረድኦ መልክዑ ወይ አይ ዶንት ኖ ብምንታይ ከም ዝተረድኦ ከረድእ እንተ ዝኽእል ጽቡቕ እዩ ስቃይ ናይተናደታት ወይ ገለገለሲ ዘይርዳእ ይመስለኒ ዋላ ተተረድእውን ኣረዳእና ክፈላለይ ይኽእል ኢለ ግምት ስለዚ ናይ ሎማ ዓንቲ ቪድዮ ተን ወለዲ ተነዴታት ታይ ተዛሪበን ካልኦት ሰባት ከታይ ተዛሪቦም ዝብል መልሲ ዘለዎ ቪድዮታት ስለ ዝኾነ ንስኻትኩም ነቻናል እዚ ሓደሽ ተኾይንኩም ሳብስክራይብ ብምግባር ማለት እዩ ናብ ካልኦት ከተባጽሑ ዝላበኩም ሳብስክራይብ ግበሩ ኢኹም ዌል ሴድ ኤንድ ዌል ዳን ርእይቶ ሃናጻይ ርእይቶ ዝሃቡን ሰባት ኣለዉ ከምበበሎም እየ ማለት እዩ ዝሃናጻይ ርእይቶ አረጋዊ ከበደ keep it up ሽደን because you are reasonable ወይ ከዓ ምኽንያታዊ ኢኻ ብምኽንያት ኢኻ ተቕርቦ ዘለኻ ስለዚ ቀጽለሉ ዝበለኒ አረጋዊ ከበደ ሓወይ ይቕነለይ ክብሎ ይደሊ ዩዘር JN5 ኪሮስ ሰካራም መራሒ ናይ EBRF ምስኮነ እዩ ጉዳይ ሞይቱ ሰብ ንበዓል በየነ ጨምጫም ምስ ኣመነ እዩ ጉዳይ ፋሕ ኢሉ ኩሎም ናይ ጥቕሚ ሰባት እዮም ናይ ቃልሲ ኣይኮኑን ዝብል እዩ ስለዚ ርእይቶ ኣለዎ ናይ ዩዘር JN5 RO ማለት እዩ ንኹሎም ወዲእዎም ባይ ዘ ወይ ግን ንኹሎም ሲ በየነ ጨምጫም ብምዃኑ ነቲ ቃልሲ እኳ እንታይ ገይርዎ ጨምጫም ብምዃኑ ምንም ለውጥ የብሉን ሰካራም ተኾይኑ ግን ነቲ ቃልሲ ዕንቅፋት ክኸውን ይኽእል እዩ ኦፍ ኮርስ ናይ በሓቂ ግን ኪሮስ ሰካራም ዲ ሰካራምን ኣነ ሙሉእ ዳታ የብለይን ብዙሓት ሰባት ግን ከም ዛረቦ ተኾይኑ ኣጓላት እንደሓዘ ዝሓድርዶ ንሆቴል ብዙሕ ገንዘብ ወፃእ ዝገብር ተቃላሲ እንዳበለ ዝካረ ኢሎም ይሓሚዎ እዮም እዚ ከዓ ይበሃል እዩ ማለት እዩ እዚ እንድሕር ኮይኑ ኦፍ ኮርስ ቃልሲ ብኸምዚ መንገዲ ኸይድ ስለ ዘይክእል ነዊሕተይ ከደ ክጉሰም ምዃኑ ፍሉጥ እዩ ማለት እዩ ምንም ቅኑዕ ዝኾነ ዘረባ እዩ ካብቶም ዝተወሳኺ ርእይቶታት ዝህቡን ከዓ ሓደ ዝተወሰነ ርእይቶ ክደግም እየ ካሱ ሓቀኛ ኢሉ ላይክ ገይሩ ሌሎ ማለት ይቐኒለይ ካሱ ሓወይ ሙሉ ሃይሉ ላይክ ጌራት ሌላ ይቐኒለይ ሙሉ ሓፍተይ ማለት እዩ መድህን ንጉሰ ከምኡ ተማሳሊ ላይክ ጌራት ሌላ ደቂ ኣንስትዮን ኩለን ኣለዋ ማለት እዩ ደቂ ተባዕትዮ ኣለዎ ብስ ቻነል ኤኒዌይስ ፎር ሪካርድ ኢሎም ማለት እዩ ከባቢ ስሳን ሓሙሽተን ልዕሊኡን ዝዕድሚኦም ሰባት ማለት እዩ ኣስታት 20% ከምኡታት ከባቢ ማለት እዩ ኣድመጽ ተለው ወይ ከዓ ሰማዕቲ ናይ ቻናል ተኸታተል ተለው ዳርጋ መብዛሕትኡ ሲ ቁም ነገር ዝፈትውን ኣብዚ ተገደደ ብስሓቅ ብዝተወሰነ መልክዑ እንዳተዘናግዐ ዝኾነ ነገር ጨቢጡ ክወስድ ዝደሊ ሰብ እዩ ናብዚ ቻናል ዝኣቱ ከም ምዃኑ ርእየ ኣለኹ ንቕፅልና ማለት እዩ ኣብዚ ናይ ሎማዓንቲ ጉዳይ ከሪአኩም እየ ንሱ ተሓሳበይ ወይ ከዓ ክገልጸልኩም እየ ኣጸቢቐ ዝሓሳብ ማለት እዩ نغطل let's go مالتي ካብቶም ቀዳሞት ሓሳባት እዚ ትሪእዎ ዘለኹም ስነ ጥበባዊ እንዲዩ መጽኢ ዘሎ ስነ ጥበባዊ እዚ እንታይ ዝብል ዘሎ ወይ ከዓ እንታይ ይገልጽ ኣሎ ዝብል ሓሳብ ንዓኻትኩም ስነ ጥበባዊ ድዩ ዘይ ስነ ጥበባዊ እንደሓን ስነ ጥበባዊ ኢል እንድሕር መጽኢ ሲ ብናይ ዓይኒ ስነ ጥበብ ክንሪኦ ስለ ዘለና ከም ሓደ ስነ ጥበባዊ ትሪት ክንገብሮ ስለ ዘለና ብዝብል እዩ ትሪት ጌርና ያዘለና እምበር ናይ ስነ ጥበብ አዘራረባውን የብሉን ከምኡውን ዓይነት ስነ ምግባሩን የብሉን እንተኾነ ግን መልሲ ክህቦል ኢሉ ስለዚ መጽ እንዳንወድ መምህር ስምዕዎ ኢኹም ኣብቲ ናይ እንዳንወድ መምህር ዘረባ ሙሉእ ክትረኽቡ ኢኹም ዳዊት ከዓ መልሱሎም ኣሎ ንውድስ ወይ ከይንነቅፍሲ ኣብዚ ኣበጽሕኻስ ንዓይ ትርስዕን ከምዚ ኣነ ንዓኻ ንሽንሽ ለኺፍካ ወዲ መምህር ለኺፍካ ኣብ دقق زبونس
أنا دي خابهم زنوح خوينا كابهم دي زعب خوينا كابهم دي زقرب خوينس نتير كاسنا أسنا دونا بحسنا زبها الميديا تخيل قدف جن سحرة تعذبك يا أم تعذبك كان أي جيزي انترفيو قبرلو داقما قمتي قبر اللي بلالو داويت كابلوه أكن زقود داي بايت رسوعنا قدفو أنا زي أمس من تايفلي أيري أمس لكم حدا أتتعلي اللي نتهم ما صار أحرق أنا بخاطين حجي حدا متعبيتها نقول لهم متعبيت المرعى عديمو من عخان بين خاخ قد فكا خلو زلو سميت حسابو كم عيات سميعات النعي أفنا ما يميعيقو أنتم سبات أسرحنا قدفو أسرحنا سعرة قال ناي كم زي ما دو قال له خوينا يلو زارب نيرو زي فيلمون دي دانيال قال زبال ودو مر قال لهم صابو دسوعو حياسي حج دا مثلك أسعار بوزحهم غير كامس حاجة إلك أنا فلتك لسخا وانت فلتني غا تسمعني غا يحرقك يا غا يقول أم موبايل كان تفتش بوزح خابط بكونتروباند از غزا خاي فيديوهاتي أم موبايل كان ترخبنيو سلازي إذا تقبرو زلخا أو أي فلتني مني فيلمون قال زبل تواصو ناي حدا فراسة طبب فراسة تايقبر مثلك نحادا سب زي مفلاط وخبرة زو سخول زلز مصرو يو أيو زي فلت مخاري زواسا إذا سأقام جن تزارو له رأس نجار زي مفلاط كا دنكورنا يخوي نسأنيه سلازي إذا مريتش أخلته زي تفلت أن دقين كا بزعبا زي تفلت أصلا مزراب دنكورنا سلازي خنا أبكر محافاش خاطر دنكور زلخا كم زي تفلت أن تواسا أنت لها خا أبكر محافاش خا فرا مخان كا تخش حزلخا سلازي أيونيخ دنكورو دي خافر ود ما مرقن دنكورو دي خاص فارح حجي كاكل تيجيستا ايزمر زلو خوينو مالتي دان ود ممر حجي لوجيكال ايكون كان ابزا غداي زي انا ابنت نمرጫ ተقربሉ ተወين كان سب فارادي خاص دنكورو ازي كلتي مرጫ يخون ايش لي تحنتس كومباراتيف ادفانتج كتبون يركا مالتي تزحشه كركب كابزي اما زي اتحش كبل تخوين نمبر كاكلتيو زي مرق نجر هيبكاسي من يخا مرق طولو مالتي زي حدا كبير زخون كتعيم زي خالو مالتي بمسارته زو مافت فيلم كسرحو زمصانون كسمع خلو سي اندا تغرمك يا سمعيني مجمريا كزاربولو زيد لخو بفلاي كا مالتيو ملس خبولو مو دان ود ممر مالتيو اتناتو ملسي اب ግምት بمئتاو كا صقع مالتي نحنا خا خنغادد ويكا كنهبولو مالتي كومزي زول سبات سلازلو حدا غزه لوجيك اتبحال ነገር انت زيتلو نيرا نبوزحات سبات بتعمي اصقاميت مخونت نيرا زعلم يلي ازغمت لوجيك مالت قليليو سويتش اون اوف كتغبرو خلهم سي بقى سويتش وسد بيلكم اون اوف بقى اون اوف ريهم انهم حق رزيا بقى اون تقبر زيها اوف تقبر بقى ريموتيا حجي اذا اون اوف كلتين زين تنخين اون زغبر اندحر كوينن جن اند لوجيكيا تزي كوينه حد انين اوريا مالتي سلازي لوجيك مالت وي حقي خاتمرص وي حاسوتي خاتمرص كلتي ممراص ايكال لوجيكال اب زخونه سنه موغوت مالتي اتوم اب اللوجيكال ويكا كونتراديكت زغبر ويكا ام ناي فالاسي بانچ اوف كونتراديكتينغ دخونو ايدياتات አለው ማለትዩ ነንባዕራቶም ዘይጣዓሙ ايدياتات ወይካ ዝጋራጮ ማለትዩ እዚአቶም በባይነቶም ፋላሲኦም ዝባሉ እዚኦም ሒዝኩም ንስነ ሞገት አይትقرቡ ሓደ ግዜ በታይ ዝባል አድጊያ ፍሪሕንስ ንዳውላ ዲ ዝባል ዘሎ አድጊያ ፍሪሕምስ ንዳውላ ዝባል ሓደ ግዜ ኹም ማለት እቲ ዘረባ በዚ ንስኻ አቦዚ ትዛረብ ندان ود ممر دحر دادلي خايو دان ود ممر كمزي بلا حساب قريب كالي ازوم حسابات زي اتوم غنعاي قنعات كوينو يرخبكومن وي كانت سنطبون حنا يقتلنايون انه كمزي لكا مرتعو خايسكاته تمص منالبات كبرت موساكاته زي كونه غن اني لخلان ابزا غداي زي امالتي يلخلان زخونه خوين اندا مريم حلو فيلم او يايلو قبر طفيو مالتي حاطيو سطيو مال اذا كل سب سلاطه غيرك انت خدركب حزبي خمزيلو بحبرت هو قبل كتري بفلاي كا منسي حبيرو نحنت قداي كعسلا ترخ لخا بحد دمصي قم نجر تسفات جبر كمزيلو خنحبر هو قم بالزغبرنا اب حنت رستي اب حنت قداي كن انتايو زبل حتى يمسيننا فارستي بزعبا فيلمي سنه طبب سلازغونت دي ابزحتو سبا فيلمي اب سنه طبب سلازغدس اسو دغونت مخنيات ولا خال زعبا خال قداي سلازي يقدسو سب اب كان خمس عينت حبرت سلازي راخي ويس
እታ ጉዳይ በወድ መምህር ስለዝተላዓለት ወድ መምህር ካ ኣብ ዝመንእሰይ ጽቡቕ ተቐባልነት ተፈታውነት ስለዘሎ እሱ ደኸውን ትሪዝን ታንስልካ እንድሰሩ እንግረም እቲ መሰረታዊ ነገር ንሱ እዩ ትሪዝን ተሓደ ሪዝን እንታይ መስለካ ሰባት ብውሽጦም ዋላ ይቀበልዎ ዋላ ይእመኑሉ በኣፎም ኣብ ዝተፈላለዩ ኩነታት ክህሉ ስለ ዝኽእሉን ብዝተፈላለዩ ጥቕምታትን ጉድኣታትን ወይ ብጉድኣት ፈሪሖም ወይ ብጥቕምታት ተሓፂሮም ዘይርእይዎ ዋላ ኣይምሰሉ እምበር ነቲ ዝወርድ ዘሎ ዕንወት ብጠቕላላ ይከታተልዎ ምህላዎም እቲ ሚድያ ክሓውኦ ስለ ዘይክእል ማለት እዩ ቀደም ሕባእ ኢልካ ፊልም እንተኮይኑ ከይወፅእ ብሳንሰርሺፕ ክተርፍ ይኽእል ነይሩ እዩ ሬድዮ እንተኮይኑ ናይ ሬድዮ ፕሮግራም እንተኮይኑ ልክዕ እቲ ማናጀር ወይ ከዓ ናይቲ ሚድያ ቁፅፅር ዝገብር ዘሎ ሰብ ብዘይ ኣግባብ ዝመጽ ሓበሬታ እዩ ገለ ኢሉ ብዝኾነ መንገዲ ዝሮ ፊልተር ኣውት ገይሩ ማለት እዩ ከጥፎ ይኽእል ነይሩ እዩ ናይ ቴሌቪዥን ፕሮግራም እንተዝኾኑ እውን ከምኡ ሳንሰርሺፕ ናይቲ ሚድያ ስለ ዝሓልፍ ወይ ከዓ ሴንሰርሺፕ ሚድያ ፕሬስ ሴንሰርሺፕ ዝባል ስለ ዘሎ ማለት ሰባት ዘይምእምኦም ሓሳብሲ ኣብኡ ናይ ዘይምቕራብ ድሌታት ብመንግስቲ ሬጉሌት ዝግበር ስቴት ኦውንድ ሚድያ ገለ ስለ ዝነበረ እዩ እዞም ሓበሬታታት እዚኣቶም ግን ሎሚ ከምዚ ጌርካ ነዚኣቶም ንኽትዕፍኖምን ንኽትቋፀሮምን ብዝተፈላለየ መንገዲ እዮም ሕጂ ሊክ ዝገብሩ ማለት እዩ ብዝተፈላለየ መንገዲ ኢቭን ኣብቲ ኢንተርኔት ጉግል ፔጅ ብራውዝ ገይሩ ንኽመፅእ 5 ደቂቃ ይውድኣሉ እዩ ኢሎም ቭሎገርስ ወይ ከዓ ናይ መዓልታዊ ውዕሎ ቪድዮ ዝሰርሑ ሰባት ዘቕረቡላ ኤርትራውን ተይተረፈ ሚድያ ኣትዩ ሰሚዖም ሰባት ዳውንሎድ ገይሮም ፔጅ ገለ ከምኡ ኢልና ግን ከይነጋድሎም ሰብኣይ ከምኡ ተሰሚዑ ክዓፅዎ ይኽእል እዩ ስለዚ እምበሪ ይሰምዑ ምህላዎም እዩ እቲ ሓበሬታ መፅኡ ዘሎ ማለት እዩ ሰማዕካ ኢና ዝብሉን ተኸታተልቲ በቀዳማይ ኣብ ዝሓለፈ ወርሕ ነጊረኩም ካብቲ ስታቲስቲክስ ናይ ዩቲዩብ ኣናላይቲክስ ናይቲ ቪድዮ ዘሎ ዝኾነ ሊስትሲ 50 ሰባት ካብ ኤሪትሪያ ይብሉ ማለት እዩ ብጣዕሚ ሕጉስ ኮይነ ንምንታይ ሕጉስ ኮይነ እንድሕር ዳ ኢልኩምኒ ሚድያ እንድሕር ዳ መፅኡ ናይ ንቕሓት ኣእምሮ እንድሕር ዳ መፅኡ ብጠቕላላ ሓፂን ይባላል ከም ዝበሃል ወይ ንሕና ጎቲምና ንሳቶም ከብልሑና እዮም ቶም ከም ዝወል ደፋራት ሰባት ወይ ንሶም ጎቲሞም ንሕና ክነብልሖም ኢና ተዘይኮነ ካራ ይሓርዶን እዩ ዝኾነ ሪዝነብል ዝኾነ ውፅኢት ግን ክመፅእ ይኽእል እዩ ዛስዋይ እቲ መንእሰይ ኣዌር ኮይኑ ስለ ዘሎ ነቕሒ ስለ ዘሎ ብጠቕላላ ኣብ ከምዚ ዓይነት ኣብቲ ፀገም እውን ክሳብ ዝነቅሒ እምበር ሓቢር ክነጥፍ ኣብ ድኽነት እውን ባይዘወይ ፀገም እዩ ዘንቅሕ ካብ ረህዋ ፀገም ሓበራዊ እዩ ሞር እዩ ሓበራዊ ዝኸውን ከዓ ማለት እዩ ጥቕሚ ንዝተወሰኑ ሰባት ረኺቡ ንኻልኦት ዘይክረኽቦም ይኽእል ሓወልቲ ተገይሩሎ እምበር ንነኻፋይ ሓወልቲ ተገብረሉ ርኢየ ይፈልጥ ድያ ነው ሕጂ ኣነ ኣብኡ ኮንኩንት ዘረባየ ማለት ብሓፈሽኡ ግን ስነ ጥበብ ናይ ዓድና ይንቀፍ ዘይኮነ ይድገፍ ኣብ ኩሉ ቁርናዕ ስነ ጥበብ ዘሎ ናይ ዓድና ይንቀፍ ዘይኮነስ ይድገፍ እዩ ዝድገፈሉ እዋን በባላና ጌርና ንድግፈሉ እዩ ኣነ ሕማቅ ክኾነ ይኽእል ዘይሕጉሰካ ስራሕ እውን ክሰርሕ ይኽእል ሰብ ምዃነይ ግን ኣይትረስዕ መልኣኽ ኣይኮንኩን ኣብ ድሌትካ እንታይ ሓሳብካ እንታይ እናፈለጥኩ ንኩላካ ገለ ከእንግደካ ኣይክእልን እየ ኣነ ሰብ ምዃነይ ሕጂ እንተዋሓድኩ ግን ሰብ እንተዋሓደካ ጥበብ ናይ ኤርትራ ሒዘ ይኽእል ኣለሁ بعقمي مالتي قدوفهم تم عبيت دي كونكوس بعقمي قل سلي يبل له سو سب مقاني كيرس عها أنا زعب يلو من قدي تسنت ربني هاجرنا زعب يلو من قدي مفتار ناي كلها أنا حلاف با زي لبام حجينا يحق زي لبام وصرا أنا قوم نجر زارب كعدي مثلا توم كوميدي زقرو سبات سي كل جزيس أو قوم نجر كوفيلهم زعلوا له زوجعي مثلا بتصحى قوم طرح سلاز فلطم ناي بحق جن و to ear is human كتجاجة نبوريو سب كوينو زي إبس عنجيت كوينو زي تأيس يلن يوم زول ولد مالتي سلازي كم زي عينة جيجات نايم مفتار جيجات راح زي كونسي إيرر نسخونه بروجرام مسرح مالتيو ميستيك زلوا وفتصم صحتهم كله يخل سبات كسر هو يخلي even AI ون يشرح حد الحليفه مالتي هالوسينيت يقبر ما أخلسي كابت تخكلنيا زخونه حسب زحاتكم ووصا يملسي قرفوا مو سبات مالتي كم زي خمس ولا ايميج شرح لي الكاسي سلست عينو سب غيري شرح لك مالتي كاك صارن لعلي اجيزيس اغامي بروبليمي سبات كاخغاغ يخليو جيجا امينو حدا سب زسرح كل غزي يغاغا زسرح كل غزي
ማለት መወዳእቱ ኸይዱ ካብ ጌጋታት እንድሕር ኣሪሙ ናብ ጽቡቕ ዝኾነ ስራሕ ይመጽእ ማለት እዩ ኣብ መወዳእታ ኩሉ ሰብ ዝሕጎሰሉ እኳ ተዘይኮነ ኣትሊስት ንብዙሓት ሰባት ዝውክል ስራሕን ንህዝቢ ዝውክልን ይሰርሕ ጎበዝ ዘለኻ ንስኻ ዘይ ከምቶም ጌጋ ሰሪሖም ታይ ዝበሃል ክንዲ ትስተር ትግተር ዝበሃል ማለት እዩ ክንዲ ዝሕብኡ መሊሶም እንደገና ጸርፊ ሒዞም ዝመጹ ከምዚ ገሊጹ ወለዳን ወዲ መንበር ብጽቡቕ ገይሩ አፒል ቱ ፒፕል ፋላሲ ዝበሃል ተጠቂሞም ማለት እዩ እከለ ተዝወቕሰኒ ዝብሉ ሓደ ዘረባ ከዓ እከለ ስለ ዝተዛረቦ ይብሉ ንኣብነት CR7 ዝገበሮ ጫማ ብተፈጥሮ እቲ ጫማ ብሉጽ ኩዕሶ ተጻዋታ ይገብረካኒ እንድሕር ዳ ኩዕሶ ክትጻወት ዘይትኽእል ኮይንካ እቲ ቲሸርት ሜሲ ስለ ዝተኸደኖ ንስኻ ስለ ዝተኸደንከ ቁጽር 10 ማለት ኩዕሶ ሲ ክትስሕተካ ይትኽእል ማለት ኣይኮነን ንስኻ እንድሕር ዳ ትጭምት ኮይንካ ስለዚ ኣፈላላይ እንታይ እዩ አፒል ቱ ፒፕል ፋላሲ ብዝበሃል ከምዚ ኣድቨርታይዝመንት ገለገለ መዋዕውዕታት ኣብ ዝስርሑሉ እዋን ኩሉ ግዜ አፒል ቱ ኦቶሪቲ ዝበሃል ፋላሲ ይጥቀሙ እዮም ካብኣቶም ሓደ ኣድቨርታይዝመንት ወይ ከዓ መዋዕውዕ እዩ ብስሩ ንምንታይ ሓደ ጎያይ ፈጣን ጎያይ ንኣብነት ዩዚየን ቮልት እንዳጎየ ገለ ትሪኦሞ ምስኡ ከዓ ዝኾነ ሞተር ወይ ከዓ ነዳዲ ትርኢ ማለት እዩ ንኣብነት ሃይለ ገብረስላሴ ተሪኢኻ ና ኢትዮጵያስ ቶታል ትሪኦ ማለት እዩ ተረዲኹም ዩዚየን ቮልት ተሪኢኻሲ ሓንቲ ፈጣን ዝኾነት ናይ ትሬን መግበሪ ትሬድ ሚል ገለ ትርኢ ማለት እዩ ሕጂ እዚ ፋላሲ እዩ ንምንታይ ንስኻ እንተ ዘይሰሪሕኻ እቲ ማሽን ባዕሉ ይጎይ ወይ ባዕሉ ይሽከርከር ማለት ኣይኮነን እቲ ትሬኒንግ ትገብር እውን ንስኻ ተዘይ ጌርካ ንጎንጎ ተሲኢኻ ብተፈጥሮ ኣብ ገዛኻ ገዚእኻ ስለ ዘቕመጥካ ደስ ይብለካ ማለት ኣይኮነን ግን you feel like James Bond ና ጄምስ ቦንድ ሰዓት ፊልም ሪኢኻ ገለ ትወጽእ ናቶ ሰዓት ገለ ሪኢካ ኸምኡ ከምዚ ዓይነት ስነ ሞገት ሒዝኩም ናብዚ ሚድያ ኣይትቕርቡ ወይ ከዓ መን ዝተዛረቡ ብዝብል ጥራሕ ውንሲ ሕቶታት ጌርኩም ነቲ ህዝቢ ናብ ሽግር ይተእትዎ ዝብል ርእይቶ ኣለኒ ማለት መኑኒ ሰልጠነ ስጋብ መስከረም ኣይጸንሕን እዩ ስጋብ መስከረም ኣይጸንሕን እዩ ነዞም ኩልኩም ትድግፍዎ ዘለኹም ጽባሕ ገለ ኢልኩም ዝነቐፍኩሞ ክጸርፈልክን ኢልክን ትውድሳኒ ዝነበርክን እንዳኣልክን እዚ ሪከርድ ክንስምዖ እንዳበለ ትማሊ 10 ሰብኡት ኣለዎ እንዳለ ዘዋርደክን ዝነበረ ከምዚኦም ነበሩ ኣብ ዕርቀት ኢልዎም ኣዴታትኩም እናበለ ዘዋርደኩም ዝነበረ ሕጂ ክድግፍዎ ክትፍትኑ ከለኹም ሃይ እንታይ ንሓቂ ጠጠው በል ሓቂ በላዕ ናይ ብሉ ሪቮሉሽን ገንዘብ ምስ ጻድቃን ኮይኑ ዝበልዐ ሰልጠነ እዩ ወቲካ ሚካዘውን ቆልማ ሰራቕ እዩ ብልሹ ተላኢኹ ዝገብር ተሰካን ሳልጣ ኩርኩር እዩ ምዒድካ ምለሱ ሰራዊት ኣይክሰስኒ መራሒ ሰራዊት እዩ ዝኽሰስ ንግዚኡ ክጥዕመልካ ንግዚኡ ክብትነልካ ተበቲና ምንድን እንታይ በሰልጠነ ምስጢር ኣውፅኡ ክብትነልካ ትስምበ ብትናት እንዴ አብይ ኸኒ ረመ anyway ግን ዳሓን በዓልና ዌል ዘርኢ ሰናይ እንታይ ዝገብር ዘሎ ሕጂ ዓራቅያ መሲሎም ስርቅራቅ እዩ ክንድገለ ዝኾን ሽማግለ እዩ ግን ንኻልዳስ ክትፈርስ ከላ ኢድካ ሓወስ ናብ ሓጎኻያ ታይ ዝበሃል እንትወረርስ ኢድካ ሓወስ ዲዝብል ኢድካ ሓወስ ከምኡ ዝገብር ዘሎ ማለት እዩ ኣብቲ ምፍራስ ብርጌድ ንሓመዱ ክትመስረት ከላ ኢቭን ስለ ዝነበራ ንሱ እውን ተስበሓሶት ኣትይዋ ኣብታ ዝኾነት ዘመን ስለ ዝነበረ ክትፈርስ ከላ እዩ ኢዱ ክሓወስ ደልዩ ማለት እዩ ስለዚ ንምፍራስ ከዓ ሓቂ ንምዝራብ ህግደፍ ብጠቕላላ ዝተጠቐመትሎም ከምዚ ዝኣመሰሉ ኣብ ክልቲኡ ዝረገጹ ሰብ ክልተ ዓንዴል ወይ ከዓ አንጭዋ ክልተ ዓንዴል ሰብ ክልተ ዓንዴል የለን አንጭዋ ኣብ ክልተ ዓንዴል ትበሃል በመሰላ አንጭዋ ክልተ ዓንዴል ዝኾኑ ሰባት ብምውሳድ እዩ ኣብዚ ናብዚን ከቕምጦም ፈቲኑ ማለት እዩ ሕጂ ታዩ ኩሉ ግዜ ነዞም ከምዚ ዓይነት ተቃለስቲ بمسارات ون مالتي أبقى على سخطر أخلها غوريلا وارفير زبحال وجز جور دبي تواجعتي كالوتون بجروب كوينوم سي وتيوم عمت تخوينوم نحدا منجست نخجلو بتصعرو كالوت منجستات كم يجرم يمزد خموم ناوشتي سلالي بمجبر ناوشتي سب مقطر نعوم زمسل سب غيرو مالتيو كابوشتي مستر زقبل نعاتهم زبتاتن حساب زقبل زوسد زقبل ناكلتي ቋንቋ زردا غيرم يوم تسرح السرحو مالتيو ስለዚህ መብዛሕቱ ግዜ ስሊፐር ኤጀንትስ እዮም ዝበሃልኩም ዝወሉ ሰባት ማለት እዩ ስሊፐር ኤጀንትስ ኮይኖም ከዓ ክሰርሑ ከለው ገለገሊኦም ከዓ ደብል ኤጀንትስ እዮም ደብል ኤጀንትስ ማለት ከዓ ኣብ ክልቲኦም ይሰርሑ ነቲ እውን ይላኹ ከምዚ መንኻት ወሎ ማለት ዝኾነት ድራማ ኣላ ኣብ ትግራይ ከም ዓይነት ድራማ ፍሊ ዝበለት እዚ ደርጊ እንታይ ፀሓፀሓ ሓየሎም ሰብዲ ዝብሉ ሶቻቸው እኮ እንደኛ ናቸው ዝብል ዘሎ ድራማ ማለት እዩ
ريخم ونحر كوينكم سي سيحكم تكون تخليكم كحلف كله كم زي عين السبات بمتقام حجي برجينا حمدو ماليو أبوشت آتيو حمي سوان نحر دايلكم حسخا دم بخوينو أبوشتي زلو نتوم كمزي زولو السبات لأن بعد اليوم بلاك نخسروا حدا سبسي إيماجين نحر جيركم مويك أتينك تجيركم مسوازي ما مالتيو نكلا هريمو بزبهال تأثيرو كهرمو خلو دد حريقو كاميرا حيز زقر سب انت وايو نحر دايلكم قديمو وازي ما سلا زي نقحه كمزي عينتو مخري كمزي عينتو تعجستي نعو ما فشلهم نخدو سرحيت كمزي التيم نزوم من أسيدي أتومسي ببرتوع مالتيو اتابوشت ازقبر كونسبايرسي بأقبابو بتينو فانتحو زرقي سب انتزهلو نيرو تعقصو دحان كمزي خون كله خمزي إزخون كاب سمعت وطمو كالي إجزيهم وطئيت ناتاتكم ترئيوهم قالنا ولا خندي زيت أمرهم تمن نعوم كمزي يقبر سلازي يقولهم نساتهم بسمعت يخدو نعسكوس أقل يبهالي يوطو دحريهم كاميرا حيزي مس خمزي أجرنا خايب المالتي بعد يوم بلاك أسيرهم سي موداتها تمولي سوم حجي أبكم زي عينة قد يالو ترديهم نديهم زيت بروبليم مالتي كتفولت أو تذيك إلكم إذا خمزي زبالة سليبر إيجنت سبارة وش الشليخ ذا أتو تذيك فليت كيو بوزح بروبليم يزفتر بوزح بروبليم نزارو زلنا اتقان دقندي جنرال صادقان كنروحو زقددنا مخنيات اخنا غوكم حجي جنرال صادقان كنروحو زقددنا مخنيات አባላት ግንባር ብርጌና ሐመዱ አዲስ አበባ በብዝሒ እሰሩ ዘይ ሕጋዊ ገንዘብ ከአ ኣብዚ ክኸፍሉ ስለዝሕተቱ ማለት እዩ በተደጋጋሚ ኣብዚ ይድወለናን ይሕበረናን ስለዝኾነ አባላት ናይ ግንባሩን ኢድ ከም ዘለዎም ኣብዚ ጉዳይ ይታያል ብርሃኑ ከም ዘእሰሮምን ገንዘብ ከአ ከም ዘኽፍሎ ብሕፅር ዝበለ መርሕነት ናይ ግንባር ኣብ ስራሕ ስለዘይነበሩ نزوم من ساعات كاب اسربت كوصوم مالتيو زخل جنرال صدقان مهانوم ስለዝኣመና ኢና ኸ ክንረኽቦም ወሲና ማለትዩ ኣብዚያ ሕጂ ነቶም ኣፍልጦ ዘይብልኩም ኣብዚያ ናይ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብዚ ንግረ መንገድና ማለትዩ ዘይምእኩል ምሕደራ ከም ንኽተል ክንሕብረኩም ደሊ ሰሜን ኣሜሪካ ንግንባር ኣፍልጥካ ንኽስተፍልጥካ ዝብል የብና ዘይምእኩል ምሕደራ ይዘልና ካብ ማንም ከኣፍቃድ ኣይድለና فقال من عناسي فقال زحت الناس اللي محاصير مالتي لو حجي سلطنه انتي بل نيرو ششح قرشي اواطو حجي اتوانا زربات ايو كمزيل كام زربن وعلو ايمد ليكان مالتي نمنتاي اتوي اخ حصير كيا زلها نتوم كردادو اخ زخولو سبات تملخت ممحللافكا تخكليو اوتوريتيتيف بزخونه منገድ تملخت تتحلفولو من تتنغروم نتمنا اسي نسون حدا صبو نغري حقنا مزراب اتملختي بزي منገድ انتحلف كالهم اس اوكي انا حجي كم خمس حلف كات ملختون تردينا له مالتي تخكلي خا نسخاي وطن مزبل كيسب اب ايثيوبيا خوين حجنا امنت زمان اسياتكم يزغاطمم نيرو يسري ابنيرهم يتحازي ابنيرهم بوزح ነገር يوم حبن زغبر اندحر اب وشتي ياغر سورد باغرو بريئيو اي وشتي تحق بناي بعلخا بعراي خا حرسه تخل مالتي نايمتاي تمصالو زفلط سبن مستمكم زغور سبات كردا زخل سبن غيرك اها صقم كاتفتح حجيزهم كومزي لهم كومزي غيركم يمسكل خوينو زبلو زلو ولا حنتي ابزناي برغيد محمد وعلو سلاز ملكتهم زي كونس كفرس انتو لهم زبلكو ايدنا نحوس زبالا كايده حيزهم سو نسا تنقولهم يزغبا مالتي سلطنن وعلو كتنقولهم يزغبا we need $1 million for what إذا أحجيكم نوع دحرك أبز قات أمز مالتي كلاتكم سرح جمرو كلاتكم سرح جمرو صباح نقعد عندنا مساعتنا ما يخلوكم ما خسروا تزي ليش ولا سلطان متعهم بقى قبو سب كبكم نعكم كم استقبروا زلهم كتفارا روحكم استقبروا زلهم سب كت قعمتو كتبلو حجيكم قنا زي سمعنا يلا أريد تأسرون تفتحون كم زنباركم فريقنا لنا حجي أيت تنخفنا نزوم سسر إحنا هنبلع عند اللي قال ملا أيت تنخفنا يقريتها خطبلن تخيلها يقريتها خبلك أدلو يعني حبر السبت تصريفه هايمانوت تصريفه أنا جن هايمانوت يبلين بعلي ولدي ناي كريستنا أمنت أرثوذكس تختلت يوم عدي يا بربع معلت أتأمي قاتني أيذكرني جن أتأمي أكائت ولدني وقومي أيذكرني أروع معلتي جنت أمي أكائت لني كذكره يزدلني أروع معلتسي كوجنيتيف بروسسو ناي مينتال تايز بالبيلد جيروم سيلات بمولهم تسريحهم وديهم سي تناي محساب عقمو
ኮግኒቲቭ ኤቢሊቲ ዝበሃል ባይዞይ በቶም ሰሞያ ሕክምና ሓደ ነገር ናይ ምምዝዛን ናይ ምንጽጻር ናይ ምምርማር ዓቕምኻስ ማዕቢሉ ክህሉ ከሎ ኢኻ ሕጂ ኣብ 4 መዓልቱ ንወዲ ጣባ ከዓብየሉ ይደሊ ነይሩ ከምዚ ዓይነት ማለት እዩ ከዓብየሉስ ይደሊ ነይሩ ግን አንፎርቹኔትሊ ዓብየሉን አዱ ያ ነገራቶ هذا حرارك ديسكي تايد أمو تختار لك حاجي يعني شنو يمتني شمك الشيكا ولا سبدي ولا أمانيليو أرثوذكسي هاي لومني بعلي فتي دا أتخو أرثوذكسي يلن أمين اللوز أتخو يلن أنا حجي هاي مانوتي باللين بتخرسان كيدي فلتني مالتي بعلي فتي زأتخلو هايمانوت يلن بعلها فتي هاي أتخلو انت هايمانوت of course جن حجي فتي هاي حاسك هايمانوت بدحري اللودس يلن بعلها مالتي حجي مسفلت كا أنا كوا تايلة أب هايمانوت قداي مالتي أب قداي هايمانوت اتم ولدنا يحشو كابانا ناب النت حاسبكم مديهم سلستشح هايمانوت قريب الكاسي كم منجستي زي مريض كصعب تزبها النير كلهم مريض كهايمانوت مريض كأزي ندابل كحتنا أصر قال أي كتمرد نظام هايمانوتات زي كلهم كتفولتهم كتقلل لك 3 شحيهم زلوا عينة امنتات مالتيو بحلاو امنات قلمل امنتات حويسهم كبابي 3 شح زخونوا امنتات ويكا هايمانوتات اللو types of religions بحالو مالتي حجي زوم عينة هايمانوتات زياتهم مرمير كان خطفلطو من نايزخونه هايمانوت ويكا نايزخونه دينومينيشن أبال نخطكون نخلهم كخطفلطو ملكا دكما قولن وات ذا فلو أفتوش زولو بروبليم انتايو وات إز أبزي زولو زي أمن مخنيات تاي قليل كامالتي تم ولدنا تغكل يبوخا بوت مرح واو قليل حجي نايم دحان من قد يو دحرايك تمرامر كحترخبو لكا يسامى معني دحر مالتي تغيلك غزيه ترخيب كالهم كاب حمشته سلسته كابزوم زرع خايا مبقدمي خازلو هايمانوتات وقت ورادر كتفتن تخيليها جن انا اغاطامي ازنبريلو ود طبا ولد امانيل ود طبا خميز امسله شو موصيم كوقع خلو ود امانيل ولد سنبت تزول خاون صبويو اب سنبت تطمقون مالت سراحه ممحرنير ولد امانيل تيلم خا ناي أمانيل أملاخ سب كونه مالتيو بإبرايست سب أملاخ كونه أملاخ مسانا كونه أملاخ مسب كونه سب كأمس أملاخ كونه مالتي ترجمة أمانيل مالتو أبك ولا زيونا يتفلطن يسوقلنا أن لفع زلنا لبزة بنبزع كذي أبغون يكون بتخسيان مسجد كيني فلتني جد لايكا أمني نبى أملاخ باغاني ولا ولني زارو تروح حتى يكون وزارة كذا لو حاسوت هيكونني بمسارته نا إسبادو نا هبادو نا إجزاز نور نا يدرك إجزاز نور سوشياليست جلز خونمو أمو دأتهم كاتش حمم زي كم تناتنا مالتي زي حجي نا ولدنا تحمي تردهم دون كم زي جرنا عنب زي بمول لات يوم أبزي أطرح ماستاش زجورون حرد أسبات ريهم كينكم زي يوم ننو على هتلر جلز بوها سبات مش نيرهم نعوم زنخم مسلوس عارض جور سباتهم نعملت كب على سياس إذا كورتو إذا خدانهم جل يوم ولا إيفن نتديكتاتر بملك عن بكرادنا نكون مسلوس عر سباتهم زيهم كلهم كم زول أولاتهم حجيتهم هيمانوت ألبا سبات كابزو خانة أبزو خانة هيمانوت زول سب تجرده ጨኪኑ ማለትዩ ኣብ ኣምላኽም ስበጽሕ ይፈርሕ ካብዚ ወጻእ ዝኾነ ሰባት ዝፈርሕዎ ነገር ስለዚ የብሎም ኣብ ኢድ እዚኦም ኣየውድቕካ እዩ ምሁሪቕ ተልካ ዝበሃል ኣባህላ ከሎ ይበሃል እኮ ብምስላ እውን ማለት እዩ ብወለድናሲ ይዝረብ ኣብ ከምዚኦም ዝበጽሕ ሰብ እንድሕር ኮይኑ ግን አንፎርቹኔትሊ ከቢድ እዩ ማለት ኣነ ሃይማኖት ዝኾነ ሓዚለ ከገድዶ ዘይኮንኩሲ ግን نأبنت زيس نايز خونه نجر مرحية تخونس بشو من تاي بجخا محرن انتلك محرك حاجين أبنت زي محرت رهي باشن جلز بهالنجر بهيومانيتي راح يكون أبهيومانيتي وش تما أنيمال مان إيه سوشيال أنيمال كيوم زبلو زي أتم حقيقة أمن خلو ود سبسي سوشيال محبرة وإنساسائي وهدو تبهلاوني مان إيه مورتال at the same time نحر هذه مورتاليتي نا ود سب زي أمن نحر كوينهم ود سب كم زي نحوار وخم زي نبر ديسكونتينيس كم زخونه بهيوت زي يرد سبات نحر كوينهم أمريحنتهم انت أخذ صبه رهي كم تايز مص كابلون كم بيزول سبات كم تايز مص باشنهم كم تايز مص نابنت تكون باشن زبالون كم تايز مص أي فلت حاجي صباح موت ندي ندابله لو ما عنتي حدا تقل نحر له سبزيسي
صباح كموت يومو أمنك سمعت أنا أملاك كابزي زحاشة بعرايك بنيو وي بعراي تزي كون خالد نقرد حنايت أمينن شعب منفسي خنبر زي الأمن زي ولا تغوينسي وهذا حانت تقول بزح جزئيات تصنحني لا عيكور كلية جير حيزكات تصنح بقى تميت قتلك أزقرده بلبي يزاربك الله بلبي ما يوزح السؤال هيمانوت تديبلكا فتحة يقبركاني مسموت كاقل مله أنا بيولوجي ود سبسي مالتي يولد يعبي يموت دحر عندي دوموديوم أبشقاء ديوم كبيرومو أبتوبو ديوم اتيومو تسبا يسمعوني ودي هيوتنا أويد ودا أو حجي أوزي حدا ميستيك كزاربي بايزوي مالت أزيوم بمسارته كالي إسحتتي أنا أنت مويته داندي رايتو قال يقولوا ولدنا جن أنا مسموتكو قبرون اليوم بقال اليوم كصرفوني جلسي شو كويس سمعنا زبل سبالله حجي قدم زخنا مصحف ندانبو كنا هالله خنا فلسفنا مصحف ينيرو حدث من خلأيو نتمحظوظ نبره امني لي صرفو امني لي مصرفو انتي مالت كايو امني لك صريف كانوا مسولو زي حسب مالت ايه بلو امن كم زي حسب سي كم يغير كافليت كاي بلو تخالاي مالتي امن انت زي كوينكاس كم يغير كتردي خاي امن خوينكا ايخا امن كم زي حسب كتفلت زلك ولا دحان معرنا ادغي يطعمان زول مسرا ولدلو ادغو خوينكا اخا معرنا ادغي خم زي يطعما تفلت امبر انت كم تطعما عرعرديو معر ديو اي دون زي تفوت ነገር حد زي مزراب انا مسموتكو صقم يقول ولا يدربين ገለገለ ይዝብል ካብኮም زي ዝበለ ህልወሳ انا ግን በትም ሃይማኖት መሓዙን ዘይ ኮነ ከም زي ዝበሉ ሰባት ይሞጽሞ ሞራል ስታንዳርድ ናይ ሓደ ማሕበረሰብ ኣብ ማእከል ገይሮም ሰብ ከም زي ክገብር የብሉን መንግስት ከም زي ክገብር ኣሎ ወዘተ እንዳወሉ የውግዑ መንግስት ማለት ካብ ህዝብ ዝወፀ እንድሕር ዳ ኮይኑሞ ናይ ዝተፋላለዩ ሃይማኖታት ማእከል ዝገበረ ዝተፋላለዩ ተሓሳስባታት ኣብ ማእከል ዝሓዘ እንድሕር ኮይኑ ካብዚኦም ዝተቀድሐ መንግስት ሰብ ዝምስረተሉ እዞም ከምዚ ዝኣመሰሉ ኤቲክስ ዋላ ሓንቲ ነገር ኣይገብርን ማለት doing right or wrong contributes nothing for my life ኢሎም ዝኣምኑ ሰባተሲ ኣብዚኣቶም ማእከል እንድሕር ወዲእካ ሞና መሪሕነት እንተመፅኦም እንታይ ዝኸውን ዘሎ ማለት ኣምንታይ ኢኻ ትርከብ ዓርስኻ ولا نخمرحها مالتي نختمرح ما قدفوا ما تقمتي امزيهم نخمرحها ونكو يخبيت وانا طرح يتقاسم بهيوت كنبر زخيل سب يلا لينا نوصل سلازغنا زلنا نمارس قدال زيكم توصلوا رقصنيا نحبت حزب زي وصلوا نحر ما نسي زي وصلوا كنت تقبل طف تصبينا متفايا سلازغنا زناي لما عند اخوانا انت حتىهم ون مليسيه يخون يامن قرمي مالت حدا سب كرداك خلو مالت عينك قالس انت لكم استايمون نغبر طفاتيو تصبيتو سلازي كنصبو ينخيلنا اذا امنون حدا سب تخكل مالت انت زي امينهم عينك قالسن انت يلون حدا سب اتليست زخونه فرق منغد لويطلو تحساسو مالت زي كمعرارفتينلو تبروبلم كابس لازم منشو مالتي انا بتعم عزيز اقرمن عزيز دنقن غداي تزيكم تيتيلو بهيوت انت لها غلغله زبحال ነገር አለው ጉዳያት ማለቲ አብዚ አላትኩም حتى በሉ እንድሕር ዳ ምቅላስ ተጀሚሩ ሁላኩም ተወረደለካ ተተዋሂሉ በቀዳማይ እኮ ጠስመ ልቤስቲያትኒ ሓንቲ ይሕጉስ አቢላትኒ ማይ ጋድ የለ ማለት ይሽዑ አይ ኮምዚ ዝበለ ነገር ሆነ አለ ዲዩ ትብል አለኩም ወንበርስ ዘይትወርዱ ዘይትጋደሉ هو هو قرم لوجيك يامتي ازي اخا مالتي قرم اندحر دا امرو كسرح خوينو دحان ككم عامها مقلاس اندحر كوينو اتوم اكالوم زغورولو زلو سبات ابيرو كوينوم نتناي بيرو سراحتي نمسرح يخلو ويم قرم تخكليو سلازي نسخاتكم مستعناكم مسعين بركم سلازلكم وريدكم زي تقالس لمجمرا غزي لوجيكال زخونه زرباي ممرحتهم اكلهم زغورو لي خلو ويم نمنتاي مخنيات قدم حجي نساتهم زخلو قالسي انير توهايلو موصيم حجي قالسي مخنياتو اكل سنكلات كوينم كوصاي كلهم اكل غورولو خوينم سلازي اكل غورولو جن امرو ما يسرح مال سلازي كونه نساتهم مالتي زخلو وسرح توهايبوم ابيرو كوفيولو بعد سلطان دبخا كلها حبيركا اوصيحات قالس مالتي شعف هيري خو انت قالسي
تراخي بقى ذا خلا تتحيز مثلا حج كلهم كورات كويو ورد تقارلوا معكم قولهم هويكم كيف كتلوا نازلوا وركم ما تملسون ها سدرا سوت اهلنا ما ننت حتى تنايلن بسدرا سوت زيكم بس سميت لنا انا كندق فينا زمنا سي كاب تግራይ ወጽኦም ናብ አዲስ አበባ ዝኸዱ ዘለው አየና ያታው ሕስቲ አማዓዲዮም ይሩ ኢለው ዲዮም ሳያ ተጨንቀና ኣብ አይና ክንሰርሕ ንደሊ ዘለና አዲስ አበባ ውሕስ ይኮነን ኣብ ዓድና ክንነብር ዘይፈቀደልና ኣብ ዓዱ ከንብረና ይኽእልን ኣቱም ሰብ ኣብ ዓድና ክንነብር ከሉና ኣብ ዓዱ ከንብረና ዓዱ ኮይኑ ዋና ሓባር ዓዲ ብፌደራሊዝም በር ኢትዮጵያ ዋና ዓድና ኮ ትግራይ ድሓር ግን ሃገርና ከዓ ኢትዮጵያ ኮይኑ ማለት ኣብ ትግራይ ክንነብር ኣብዚያ ክንነብር ዘይፈቀደልና ሰብ አዲስ አበባ ክፈቀደልና ጽባሕ ንግሆ ትኹነታት እናደፍአት መጽእ ተሎ ንመናእሰይ ትግራይ ብድሕሪት ሓዊ ብቅድሚት ሓዊ ገይሩ ይኸእትዎ እዚ ክንፈልጥ ኣለና ኣብ ዘሎ ሰብ ክፈልጥ ኣለዎ ብቅድሚት ሓዊ ብድሕሪት ሓዊ እዚ እቲ ምፍላጥ ጽቡቕ እዩ እቲ ምፍላጥ ሕይት ኣዌር ምግባርካ ጽቡቕ እዩ ማለት ክፈልጥ ኣለዎ ሓደ ዘረባ እዩ ፈሊጡ ኣብዚ ዝሓሸ ኩነታት ስለ ዘሎ ኣብዚ ዘይጸንሕ እንታይ ኮይኑ ዝብል ተኾይኑ ምናልባት ንምንታይ ዘይጸንሐ ዝብል እዩ ትሪዝም ክኸውን ዝኽእል እምበር ታኾይኑ ከም ዘይጸንሐ ኢኻ ትሓቶ ዝግባእ እምበር ዘይጸንሖ ከም ምዃኑማ ትፈልጥ እኮ ኣለኻ ግን ክጸንሕ እንድሕር ኮይኑ ክልተ ዘረባታት ኮይኑ ኣብ ዝሓለፈ እዋን እኮ ተዛሪበ እየ ብምሳሌ ገይረ እውን ነጌረካ ማለት እዩ ኣብ አርባናይዜሽን ዝርግሐ ፑል ፋክተር ፑሽ ፋክተር ዝበሃሉ ኣለዉ what is the pull factor the thing that attracts for a man to withdraw his relatives and himself ሓቢሩ ማለት እዩ towards the city ናፍቲ ከተማ ንኽመጽእ ዝገብርዎ ዝስሕብዎ ፋክተራት just like electricity water something ማለት እዩ supplies easy market ምናምን ከምኡ what is the push factor ዝበሃል push factor ካ ዝግበሩ ማለት እዩ force ኣብኡ ዘለዎ ማለት እዩ ኣብኡ ዘሎ ትሕተ ቅርጺ lack of development ማለት ብጠቕላላሲ ምዕባለ ዘይምህላው ኣብቲ ውሽጢ ዘጋጥሞ ኣብቲ ከተማ ኣብቲ ገጠር ዘጋጥሞ ሰሪሑ ንብዙሕ ሰሪሑ ዓርሱ ክጥውር ዘይክእል ምዃኑ ንኣብነት ገጹ ንዘለዓለም ሓሪሱ 20 ዓመት ሓሪሱ ሓደ ሰብ by the same time repetition ማለት እዩ ካብ ዓመት ናብ ዓመት በቃ ናብራና ሩቲን ይኸውን ትናብሩ እሞ ዝኾነ ነገር ዋላ ገጹ እንተይለወጠ ዋላ መልክዑ እንተይለወጠ አንጀቱ ይለወጠ ኩሉ ነገሩ ማዓንጡ እንተይተለወጠ ሓሳቡ እንተይተለወጠ ኣእምሮ እንተይተለወጠ ክነብር ከሎ እዚ ይርእሞ ዝተለወጠ ሰብ ክርኢ ከሎ ብላይፍ ስታይል እዚ ዝኾነ ላይፍ ስታይል ኣብ ዝነበረሉ እዋን ናብኡ ይኸይድ ማለት እዩ ስለዚ እዚ እንታይ ዝግበር ዘሎ ማለት እዩ ክልተ ነገራት ይፍጠሩ ዝስሕቡን ዝደፍኡን ባይ ዘ ሴም ቶክን ኣብ ኢትዮጵያ እንታይ ይፍጠር ኣለዎ ተተባሂሉ ነቲ መንእሰይ ብዝሓሸ ማለት እዩ ኢሚዲየት ሞት ኣለዎ ቅድሚኡ ንዓተጋደል ተገፈፍ ገለገለ ዝብል ስቑኢሉ ብዘይ ምእማን ብዘይ ዝኾነ ይኹን ውሕስና ማለት እዩ እሚንካ መሬት ሂብካ ዋላ ኢቭን ኣነን ተሞይተ ስድራይ ሓሊፉሎም ደቂ ሓሊፉሎም ኢሉ ከኣምን ሓደ ሰብ ሓደ ከስቡ እኮ እዩ በኤኒ ሚንስ ማለት እዩ ተእሚንካዮ ሞ ተኣሚኑ ይሶካ ኣሚኑ እዩ ሓደ ሰብ ተእሚንካዮ እዚ ሓደ ጉዳይ ኣሎ ንዓ እቶ በዚ ሓለፍኩም በዚ ኣተኹም ዝብል ስለዚ ኣብዚ ከዓ እንታይ ትብሎ ኣለኻ ብቅድሚትን ብድሕሪትን ኢኻ ተጠሪዝካ ክትኣቱ እንዳተሓለኻ ትብሎ ኣለኻ ኣብኡን እኮ ብቅድሚትን ብድሕሪትን ኢኻ ክትእትዎ በበኢኻ ክትእትዎ ዳ እምብተይሉካ ሞ ትገፎ እንድሕር ኣለኻ እንተሊኢኻስ እንታይ እዩ ስለዚ ነታስ ክላስ ክላላታ ብዝብል ንሓደ ሰሙን ዕድመ ናይ 2 ወርሒ ዕድመ እንተሊእዎ እውን ናብዚ ይኽመጽእ ማለት እዩ ስለዚ ትጸገም ኣብኡ ተፈጢሩ ኣበይ ተፈጢሩ ኣብዚ ተፈጢሩ መጀመርያ ትጉዕዞ ትፕሊየንት ገለ ኩሉ ኣብዚ ተኣዲኑ ዘሎ ማለት ፕሮብሌም ንሱ እዩ ንሱ ማዕራሪው ንሱ ተማዕራሪኹሞ ፍታሕ ክመጽእ ይኽእል እዩ ነፈሩ መንስያት ነፍስኩም ተፈስቁና ኣይንርኢ ንሕና ከዓ ንህዝብና እምበር ንመራሕትና ይኮና ንወፅእ ምክንያቱ ህዝብና ኣብ እዋን ፀገም ዘፍቅርና ኣብ እዋን ችግር ከምዚኩም ከምዚ ኣኻኻና ንምንታይ ስለ ዘፍቅርና ኣብ ምንታይ ኣብ እዋን ፀገም ህዝቢ ትግራይ ጅግንነት መፋቅርቲ ምዕባለ ዝበሃል ግን ነገር የለን ምክንያቱ እቲ ምዕባለ ዝበሃል ኣብ ሰላም እዛ ንእሽተይ ሰላም እዛ ንእሽተይ ሃዋህው ሰላም በረካ ሰላም ዝበሃል ነገር ናብ ትግራይ ምፍጠርና ይትኾነ ግን ኣፍታ ንእሽተይ ሰላምስ ምዕባለ ክትብሎ ኣለዋ ክንደጋገፍ ኣለና ኣፍታ ፀገም ጥራሕ ንደጋገፍ ኣለና ኣፍታ ሰላም ክለስ ንደጋገፍ ኣለና ንምንታይ ኣፍታ ፀገም ትኸውን
قدم زي لان عنا قريت لنا وننا لا سلمة دقنا صليبنا دقنا لودو يلم يبطفيهم مولم منا احنا بشرق حزينا احنا كابو يزقت وصيهم قاريهم لنا نجي ነገር የምና ልትገርና ነገር የለይ ሶና አይና ነና كينول و ማለት እዚ እኮ ተዝሕዝን ሓደ ግዜ ሓንቲ ደርሆ ተልወካ ሓንቲ ደርሆ ሰለስተ እንቋቁሖ ተውድቕ ተንክልተ ሹላይ ወስደን ምስተጫጫሓ ማለት እዩ እቲ ሓንቲ ሙጽ ወስዳ ታደርሆኻውን እንተ ሞይታሲ እንታይ ኢኻ ትረክብ ማለት ካብዚ ኣስታ ኢኻ ትረክብ እዚ ኣያ ተሓልፈቱ ታዶ ትነግረኩም እሞ ለሚና ትዕቢ ታዶ እሞ ማለት ተተዓባቢኡ እኮ ብጽቡቕ እኮ ተዝኸውን ዋላ ደሓን ዋኔሪ ህይወት ሪእዋ ገለ ትብል بونات مالتكو يا قدم حجي تزاري ولا سلازخون كي ازي دغمو زلخ تنوابرو كفو حسوم كابتم كاروت كبابتات ولا نا ايتيوبيا خينا خندري خلا زغددنا ابرا مالت بسرو بقى زخفنا ابرا وا دابلعنا ستي وزي سب انتاي نحنا سي قدم حجي قرم زلو 2013 عام مرز نبره مصخول كلخو انا نابزي تايوم نحنا نبينتنا حق منغستنا تدفيرو حق منغست تحيسو غلغله نبل نساتهم تم قالوا زلو بيرات 12 بير نيرو 80 قالن يوم تقلل ما بعينتهم مالتي بقصرهم بنيشنهم قال 100 مليون 120 مليون يبهل بقمت 100 مليون لكم حزو دحن ولا 150 ولا 120 يكون اي دونت كير ولا 80 زي يكون اذا قالوا زي حاسوس 10 مليون نزيهم حاسيو دي خمبرلهم انا دي حاسيو خمبرو حق منقص يقدر يبل نمتا بتعرع زي بلتدلي قيروا يغيروا حمش تقدي انا متى زي يغيروا صوت بروبليم كابزي تفطير مالتيو انا ونا موداتا نايلم عند فيديو نزي يزمسلمو ابتنا يلم عند فيديو زلنا حساب ات بروبليم نحنا زملكتنا طرح نسرح نيرنا نعنا طرح زخون هلاو تنفطر نيرنا كم زي مخونن زبر ايته يزلني سلا سخاتاتلكم بتعامي زمسغن مالتيو لوام قن خونلكم منه تشاو